جنهن دلبر ڪون درد نهين، جنهن دلبر ڪون درد نهين، اوء الله اوهين دلبر ڪنون ڏردي مين عرض جو ڪريندي. دل تميڏي اپڻي وس نهين تين کس گدي، ته به نوڪر تيڏي در the. جڏان مهر چسمان the نظر ڏتوئي، تڏان ڪم وساريم ڪل گهر the. آکي حمل فقير مين مسڪين ڪون، ات مار گهٽي هڻ ڪرين خوف قبر the. Siraj والي تخت هزارين جو، راجن والي تخت هزارين جو، هير جي عشق ۾ جڏهن پنهنجو تخت هزار ڦٽو ڪيائين، جهنگ سيال ۾ هير جي محل چارڻ تي اچي مقرر ٿيو. راوي ٿا لکن ته 2 سال پي راجن هير جون مينهون چاريون. هير ته ڳجهه ڳوپ ۾ راجن تي عاشق هئي، مگر راجن سين پاڻ کي نوڪر جي حيثيت ۾ پئي سمجهيو ته نوڪر ۽ مالڪ جي ڪهڙي دوستي پاڻ ۾ ٿيندي. هير دل ۾ خيال ڪيو ته منهنجي محبت جي ڳالهه سڄي جهنگ سيال ۾ پکڙي وئي آ. راجن مون ڏي نهاري به نٿو. اڄ فيصلو راجن سان ڪريان. يا ته راجن کي وڻان ئي نٿي تڏهن راجن مون ڏي نٿو نهاري. ڄاڻي راجن مينهون ڪاهيو اچي. شهنشاهه لطيف ٿو چئي ته هير ڪهڙو عرض ڪيو راجن کي. چئي ٿي راجن سائين مارن مينون. راجن سائين تون مارن مينون مڙ هير سڏيسي ڪينون. تيڏا شوق نال مجهيندي تي چوٽ لڳائي چ مينون. گليء ساڏي آوين راجا تون ول ول تاين مينون. تنهن جهڙا رانجها اورن ڪوئي باقي مين جهڙيا هيرا لک تينون. سراجن ڪوئي جواب هير کي نه ڏنو. هيٺ ڪنڌڙو ڪريو ميون ڪاهيو هليو ويو. هير جي ماء جو هير جا گفتا ٻڌا. هير کي ٻانهن ڪنجهلي چڙي مائي نه بيگانه سان ڇا ٿي ڳالهائي. هير چوڙي امان جيڪي مون ڳالهايو پئي سڀئي تو روبرو پئي ٻڌو. چي مٺي هير مون سڀ ڪجهه ٻڌو اهي. تون راهه ڇڏي ڀلجي وئي اهين. چي امان مون ڪهڙو ڪم ڪيو. تون جهنگ سيال جي شهزادي اهين. رنگپور جي وري بادشاهزادي ٿيڻ واري اهين. ڌراڙ ماني جي ٽڪر تي مينهون پيو چارين. تون ان تي عاشق ٿي گهمين، هيء ڪهڙو مناسب اهي؟ هير چوڻ لڳي، ڙي امان، عاشق ٿيڻ ته ڪو ڏوهه ڪونهي. عاشق ٿيڻ ڪو ڏوهه هجي ته پوء الله ڪيئن محمد جو عاشق ٿئي؟ نه ڪا عاشق ٿيڻ ڪا ڀل اهي. ڀل هجي ته پهرين نبين کون اها ڀل ٿي آ. مان پڇيو اڙي مائي هير ڪهڙين نبين کان ڀل ٿي آهي؟ چي مان پهرين نبين کان پوء ٻين کان به اها ڀل ٿي آهي. چچ اڄ ڀلي ڪا ڪل ڀلي. اڄ ڀلي ڪا ڪل ڀلي. اوء الله مين ته توڙئون ڀلدي آئي. پهلون آدم ڪيوين ڀليا حوا ڪنون، جو داڻا ڪڻڪ دا کائي. يعقوب ڪيوين ڀليا يوسف ڪنون، جي رو رو نظر وڃائي. فرياد ڪيوين ڀليا شيرين ڪنون، جي ڪوهه ڪٽ ڪي نهر وهائي. سسئي ڪيوين ڀلي پنهل ڪنون، جا ڪيچ ڪاهيندي آئي. سهڻي ڪيوين ڀلي ساهڙ ڪنون، جيڪا سير سٽيندي آئي. تماچي ڪيئن ڀليا قدري ڪنون، جي ته ڄار ڪلهي تي چائي. مومل ڪيئن ڀلي راڻي ڪنون، جي آگ تي جان جلائي. مجنون ڪيئن ڀليا ليلي ڪنون، جيڪو ديڳ زهر the کائي. راجن ڪيئن ڀليا هير ڪنون، جي ته ڳل وچ ڪفني پائي. ٻيا ته سڀئي ڀليا هر جن هيا، هڪ هير ڀلي جنهن لئون راجن the نال لائي. چڙيء مان اهي سڀئي ڀليا ته هرجي ڪونهي هڪڙو هير گناهه ڪري وڌو. هاڻ هير جي ماء وٽ ڪو جواب ئي نه هجي جو هير کي ڏي. ته هير ته مڱيل هئي کهڙي خان سان جو رنگپور جو راجا هيو. هير جي زوري شادي ڪري هير کي رنگپور ۾ روانو ڪيائون. هاڻي رسي رهيو وڃي اڪيلو رانجهن. رانجهن دل ۾ خيال ڪيو هير بادشاهي ته پهرين پنهنجي ڦٽي ڪيائون. جي محبوب جا ساڳي مون ته مينهون پيچاريون، ان هير جو پاڇو ئي مون تان لهي ويو هليو. هاڻي دل پوي دلبر پيو، يار ڪهڙو منهنجي جيئڻ جو حق آهي. هاڻ پنهنجي پاڻ کي وڃي ٿو ماريان. پر ياد دل ۾ ڳالهه آيس ته پنهنجي پاڻ مارڻ تي رب ٿو ناراض ٿئي. رب ٿو فرمائي ته بندا منهنجي رحمت مان لا اميد نه ٿي. اهو رب آهيان جو 800 ورهين جا حضرت آدم عليه السلام کان بي بي حوا جدا ٿي وئي هلي ته به اميد منهنجي نه لاٿائين ته ساڳي حوا وري به مون ان کي ملائي. اهو رب آهيان جو 40 ڏيهاڙا يونس ندي مڇيء جي پيٽ ۾ پيو هيو. اميد منهنجي نه لاٿائين. اتي منهنجو ذڪر ٿي پڙهيائين ته لا اله الا انت سبحانڪ اني ڪنت من الظالمين. اهو رب آهيان جو حضرت ابراهيم کي مون راهه تي پناهه ڏئي ڇڏيو. اهو رب آهيان جو اسماعيل کي مون پسڻ کان به بچائي ڇڏيو. خبردار منهنجي رحمت مان لااميد نه ٿي. لااميد ٿيندين ته مطلب ڪو نه ٿيندئي. پنهنجي پاڻ کي ماريندين اهو مطلب ڪو نه ٿيندئي. وري قيامت ۾ آئون ڪافرن مان ڪري اٿاريندوسئين. رانجهن دل ۾ خيال ڪيو ڄڻ پنهنجي پاڻ کي نه ماربو ۽ هير جي دنيا نئين ٿي وئي آهي. هڪ دفعي وري اٿا يار هير کي ڏسون جي تات سان جي محبت جي هوندس اڳتي ڏورينداسين ڀلا پنهنجي ور سان خوش هوندي پوء ڏاڍيون دعائون ڪري پوء هليا وينداسين. دل ۾ خيال ڪيائين ته اهي ويندس ته مون کي سڃاڻي وٺندا پوء هير سان ملڻ ڪونه ٿيندو. اهڙو ڪو رنگ ڪري وڃان جو مون کي سڃاڻي ڪير به نه سگهي. پوء ته رانجهن وڃي جوڳين فقيرن سان گڏيو. غلامي جوڳين جون ڪيائين، پني پني جوڳين کي کارائين. مس مس راجن کي سي مرلي وڄائڻ سيکاريائون، ناگ نچائڻ سکيو. اڄ پڪو جوڳي ٿي رنگپور جي شهر ۾ آيو. اڄ هير جي محلي تي، هير جي دروازي تي پنهنجي مرلي شروع ڪيائين. آواز هير جي ڪنن تي پيو، يا الاهي منهنجي رانجهن جو آواز آهي. ٻانهي کي جڙي ٻانهي وڃي ڏسي ها ڪير ٿو فقير فرياد ڪري. فقير کان پڇيا ته فقير تنهنجو نالو ڇا آهي، تنهنجي ذات ڪهڙي آ؟ ٻانهي محلي کان هيٺ لٿي ته فقير توکان محلي جي راڻي ٿي پڇي ته تنهنجو نالو ڇا آهي، تنهنجي ذات ڪهڙي آ؟ فقير چوڻ لڳو اڙي ٻانهي فقيرن جي ذات ڪهڙي هوندي آ؟ ته فقير ته ان تي لقب هوندو آهي ۽ ان جا نالي پڇڻ سان ڪهڙو مطلب آهي؟ هو سدائين گداگر ٿي زندگي گذاريندا آهن. ٻانهي موٽي آئي محلي تي هير شهزادي، فقير نڪي پنهنجو نالو ٿو ٻڌائي نڪي ذات ٿو ٻڌائي. هير پڄوڙي ٻانهي مون کي فقير جا پار ڏي ته ڪهڙا فقير جا وسبن. هي شهزادي بلڪل حسين فقير آهي. هيء ڪو بادشاهي گهراڻي ٿو ڏسجي. بادشاهي گهراڻي جو ٿو ڏسجي پر بدن سڀ عشق ۾ ڳري ويو اٿس. اکين مان زارو زار لڙڪ پيا وهن. آئون سمجهان ٿي شت رانجهن تنهنجي اڱڻ تي اچي ويو آهي. سياڻي فقير جا پار ڪهڙا پئي ٻانهي هير کي ٻڌائي. چٽي شت رانجهن آيا هي راز وچون. او هير رانجهن آيا. رانجهن آيا هي راز وچون. جنهن ڏينهن ماتم ڪيتا ول هي مرلي. راجن آيا هي راز وچون جنهن ڏينهن ماتم ڪيتا ول هي مرلي. آتس آپ اکيان وچ آتس آپ اکيان وچ روندا هن زارون زار گلا هو وڃي پاني. ديک ڀري جوڳي راول ڪڙي ڏسدا وڃ پاني. ديک ڀري جوڳي راول ڪڙي ڏسدا هو جوڳي آيا ڪڙي ڏسدا سامي آيا ڪڙي ڏسدا جو نالا ذات نهين ڏسدا هو وڃ پاني. ديک ڀري جوڳي راول ڪڙي ڏسدا وڃ پاني. ديک ڀري جوڳي راول ڪڙي ڏسدا. بادشاهي ته ڦٽي ڪيائين، بلڪل دربدر ٿي وئي. ۽ ڪهڙي نموني سان رانجهن کي پاڻ وٽ گهرايان، هي ته بادشاهي محلو آهي. سهيل ڇا ڪيو؟ بهانو ٺاهي پنهنجي ٻانهن مان ٻوٽي ڪپي، سرتين کي چڙي اديون مون کي نانگ چڪ هڻي ويو آهي، هاڻي هن جوڳي فقير کي وٺي اچو ته جهاڙ اچي رکي. ٻانهي ٻالي کان هيٺ لٿي ته فقير، تون جوڳي فقير آهين. محلي جي راڻي کي نانگ چڪ هڻي ويو آهي. جوڳي فقير ۽ جهاڙ هلي رکجي نه ٺيڪ ٿي پوي ته جيڪي گهرندي سو توکي ملندو. رانجهن چوڙي ٻانهيء سان فقيرن کي ته بادشاهي محلي ۾ هلڻو ناهي. فقيرن جو ڪهڙو ڪم آهي بادشاهي محلي ۾. جي مري رات هتي وٺي اچو ته هتي ئي ٿو هن کي جهاڙ رکان. ٻانهي موٽي محلي تي آئي ته هيري شهزادي، فقير اندر محلي ۾ نٿو اچي. هن هير کي سرتيون ڦريون الوڙي ٻٽي هير. هي ته بادشاهي محل آهي نه، هن ۾ نانگ ڪٿان آيا؟ متان هٿ جو بهانو ٺاهيو اٿئي. گهٽ ڌڻي چوين ته محبت جي ميدان ۾، محبت جي ميدان ۾. تون ڪڏي پئون ڪاهي، سانگو پنهنجي سر جو ڇڏ لاهوتي لاهي، هاڻي عشق نانگ آهي تنهن جي خبر کاڌل کئون پوي. سرتن چوڙي مائي هير، متان هٿ جو بهانو ٺاهيو اٿئي، ڪهڙي اديون مون ڏٺو هو نانگ مون کي چڪ هڻي ويو آهي. هاڻي ڪلام سي حافظ سوني فقير لغاري جو. هاڻي هير سرتين کي ڇا پئي ٻڌائي؟ پنجاب جي ٻولي ۾ سي نانگ کي سپ سڏيندا آهن. چئي صحيح سڃات متي سپ ڪون. او ول صحيح سڃاتم تنهن سپ ڪون، جو نانگ جهيندا آهي نالا. صحيح سڃاتم تنهن سپ ڪون، نانگ جهيندا آهي نالا. ڪڍ گيا ٻوٽي باهه وچون، ڪڍ گيا ٻوٽي باهه وچون، هن جهاڙ فقير نئين رکندا هو وڃي ٻانهي. ڏيک ڀري جوڳي راول ڪهڙي ڏسدا وڃ ٻانهي. ڏيک ڀري جوڳي راول ڪهڙي ڏسدا، ڪڍ گيا ٻوٽي باهه وچون، ڪڍ گيا ٻوٽي باهه وچون، هن جهاڙ فقير نئين رکندا هو وڃي ٻانهي. ڏيک ڀري جوڳي راول ڪهڙي ڏسدا وڃ ٻانهي. ڏيک ڀري جوڳي راول ڪهڙي ڏسدا، او جوڳي آلا ڪهڙي ڏسدا، سامي آلا ڪهڙي ڏسدا، جو نالا ذات نئين رسدا هو وڃي ٻانهي. ڏيک ڀري جوڳي راول ڪهڙي ڏسدا وڃي ٻانهي. ڏيک ڀري جوڳي راول ڪهڙي ڏسدا. سياڻي هير دل ۾ خيال ڪيو ته راڄڻ منهنجي اڱڻ تي به نٿو اچي، منهنجي ڪري دربدر ٿي ويو آهي. هاڻ ايتري هن کي ملڪيت ڏيان جو ساڳي پنهنجي بادشاهي وري وڃي سنڀالي. لکن جو هار هير کي ڳچيء ۾ هجي. لاهي ٻانهي کي جڙي ٻانهي هيء وڃي فقير کي خيرات ڏي. پر فقير کي ايترو چئو ته فقيراڻي دليون نه ڏکو. مهرباني ڪري منهنجو شهر ڇڏي وڃ هليو. ٻانهي مالي کان هيٺ لٿي. او فقير تون ڏاڍو ڀاڳ وارو فقير آهين. محلي جي راڻي ڏاڍي تو تي مهربان آهي. لکن جو هار خيرات توکي هيرن ۾ ڏئي ڇڏيو اٿس هيرن جو. لکن جو هار هيرن جو توکي خيرات ۾ ڏنو اٿس. باقي ايترو به چيو اٿس ته هاڻي دليون نه ڏکو مهرباني ڪري منهنجو شهر ڇڏي وڃ هليو. راڄن اهو هار اکين تي رکي کڻي هار کي پري اڇليو. چڙي ٻانهي مون کي انهي هار جي پرواهه ناهي. تنهنجي راڻي ايڏي سکياڻي آ چئي ته هٿ سان وڃي فقير کي خيرات ڏي.